مئے سولر بوتن گار۔ خیر، اے بوتن گڑا ما پی ٹی ایس ایم سی ءِ یک علاقہ ءِ حوالہ، انچو کہ میڈم اولی روچ کہ ٹریننگ دیگا، میڈم ءَ گوشتگ۔ اگاں آپ نہ بیت، آ گونڈو استی، مطلب وانت حساب نہ کناں۔ دو سیلاب ءَ اسکول ءَ را گتا، اے اسکول سک کھنڈوں بوتا، بلے ادے ہمے مردمانی السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی سوری شما ہچبر مگندات ئے، نیلیں آسمان جمر شما سر ءَ ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ کنے مئے چینل سرا اتکا کیچ داستان ءَ گا، اے چینل انگا ای واسطہ نوکیں سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں ٹوئیں دلبڈی و کمکے۔ نو بیا رونے اسکول ءِ نیمگا۔ بلے راج ہمیشہ مارا گپتا روگان دیم پہ مئے ادا اسکول یا ما اسکول یا سر پائیں۔ وشیں پروگرامے مرچی ایریں، زبردستیں پروگرامے۔ اے تا آخر ہمیں گم ہمراہداری بکنے۔ اے پروگرام توکا وشیں اور انٹرٹیننگ یعنی معلومات شمارا ملی۔ مرچی ما زبردستیں ویلوگے بنائینگانا۔ شما لازم ہی ویلوگ ءَ را گوں پورئی ءَ بچارے۔ تو راج ما ہمیشی سر بوتگیں۔ اے اسکول ءَ شما گندگان ئے، ما نام نگری، شما ون نام بچارے۔ ما ہمے اسکول ءَ مرچی کم شمارا پیش داریں اور شی توکا چی بوگان ئے، چی درستاں شمارا من پیش داریں۔ ما نام اگاں آپ نہ بیت، آ گونڈو استی، مطلب وانت حساب نہ کناں۔ تو چیا آ گونڈو دیما کم گریاں۔ کلاساں نادینے آ حکومت تنی کو۔ چاگرد توکا آپ نیستی تو آئی را ڈنا را دیا، مسیت رو دگہ ہمساہگی لوگا رو یا کہ وتی لوگا رو تی۔ باز چکر آواں ہمے بیتی کہ گونڈو ءِ جند استی پدا اسکول ءَ واپس نیتی۔ یا کہ روتی آئی ءِ نیم گھنٹہ یا گیش کم گیش استی ضائع بیتی۔ پمی واسطہ اسکول توکا آپ ءِ بوگ انتہائی ضروری ایں۔ نوں ما وتی ٹاپک ءِ دیما ٹائٹل رو کہ ما استی پی ٹی ایس ایم سی ءِ یک میٹنگے لوٹائیں کہ ما چون اے مسئلہ را حل بکناں۔ ما میٹنگ ءِ توکا استی ہما آپ ءِ مسئلہ ءِ نشاندہی کو، نشاندہی ءَ چہ بعد ما آئی ءِ حل ءِ بارہ گپ و رپ کو کہ ما استی اے مسئلہ را حل کناں، ایشی ءِ بارہ گپت و شنید کو کہ چون حل بکناں۔ ما استی چونکو ما ہمے 11 کہ ممبر اتاں، ما 11 ممبر نشتاں و ما اول سر ہمے گو کہ مئے توکا کے استی مالی تاون ءِ قابل ایں، آ مالی تاون کت کن۔ ما توکا مطلب ہپت اتاں، 11 توکا ہپت کو گوشت کہ ما کمو مالی تاون کت کئیں، بلے ایشانی مالی تاونا گوں مئے انگا مسئلہ حل نہ بو۔ صحیح ہے نا؟ پدا ما ایشی چی بعد پدا شتاں علاقائی متبرین گتاں، ہما کہ ہستیں، مطلب تاون کت کناں، ما چارت، ما وتی علاقہ سجنا واقف اتاں، ما آنی کرا شتاں کہ شما مئے ابو تو بیا ساہگا بنے۔ ابو۔ ایشی چی ابید ابو۔ پدا ما شتاں کرسی و کجا ایری بکئی۔ جیسے کہ مشورہ اتکا کہ پلانی لوگ ایری کنا، آئی لوگ ایری کنا، آبادی وتی لوگ زوری نہ زوری تی۔ تو اے باز مسئلہ اتکگا، ای منی خیالا سکی انو اہمی مسئلہ ہے۔ انچو بجلی مسئلہ ہے، انچو شنی دزی بلائی مسئلہ ہے۔ تو ای مئے سولر بوتن گار۔ خیر، اے بوتگ اور ما پی ٹی ایس ایم سی ءِ یک میٹنگے لوٹائیں اور ایشی ءِ توکا پدا ما وتی اسکول ءِ عملہ بھی ذمہ دار لوٹائیں تنگو۔ تو اے میٹنگ ءِ توکا فیصلہ بو کہ علاقہ ءِ توکا دزی اور خصوصاً اے وڑی اسکول ءَ اے شریفیں اور شریں دز اے جاگہ کار نہ داری، شریں دز۔ مئے استاد یکے شاگردے ءَ لٹتگ ءَ تو استاد ءَ پجا ہو۔ پدا کلاس ءَ گیتی، گوشی استاد ادا کلاس ءَ مان تو استاد ءَ، باقی دزی ءِ معاملہ اودا تکلیف نہ داتا، بلے بس وتی موبائل برتا۔ تو شریفی دزا آ اسکول ءَ کار نہ داراں۔ تو اکثر ما اے نیمگ ءَ رواں، سکیں خطرناکیں مردم پٹاں جو مئے علاقہ ءِ توکا ترسناکاں، آ نشئی اور عام دزاں۔ جو اے وڑی دزی کنگ تئی۔ تو ما علاقہ توکا معلومات کو اور نشئیاں درساں لوٹائیں تو نشئیاں گو کہ ما دزی نہ کناں، مئے توکا پلا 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 دزی کن۔ تو ما آہاں لوٹائیں تو اچھی بکواسیں دز اتاں جو ہچ نہ چاراں، آہاں بھی لوٹائیں جو وتی استاد و ٹیچر ہچ نہ چاراں۔ تو ما ملاقات چی بعد مارا خاص دزانی نشاندہی بو کہ آہاں گو کہ اے وڑیں کار پلان پلانی مردم کناں۔ اور اے علاقہ توکا یعنی خصوصاً آکاسی ڈپارٹمنٹ الگ ہیں۔ جی ہو۔ مئے علاقہ توکا دزی کنوک صرف دو مردم ہیں۔ یکی مئے اے علاقہ توکا انتو آنگو دزی نہ کا، انگو کن جیسے۔ ادا مئے لوگ توکا پتری اور چنگیز ہر جاگہ گوزی یا کنڈائی بھی گندی دزی۔ تو ما جی، ایشانی نام بگے۔ ایشانی نام بگے۔ ایشانی نام۔ ایشان چی بچک ضروری ہے۔ اے خیر پدا اعتراض کرے۔ رندا ایشان چی بعد اعتراض بکنے نام گرگی۔ پدا علاقہ عوام، ما علاقہ عوام لوٹائیں تا کہ بھائی اے مردم مئے کرا اے دزی کتا اور P T C M C اے ممبر بھی ما لوٹائیں تا۔ تو اے ما دز گپتا۔ اور جو خصوصی دز تا آہاں ما گے۔ پدا دزانی توکا یکیا تسلیم کو، واجہ اے غلطی مئے گوما بوتا۔ کجامی قسمی دھمکی دا، ترسینتے، دمانا مننا۔ جیسے کہ انو یکی مردم شپا دزی کتگا، مردم جا پدا صبح سر مسیتے کرا دکانی پدا لٹے۔ ما گو کہ بارے نو اے بیچارہ صبح زندگ بی یا نہ بی، صبح سر پدا دکانی دزتے۔ تو آئی من آ سامان داتا، صبح سر دگہ دکانی دزتے۔ تو بہرحال ایشی تسلیم کو کہ واقعی دزی ما کتا۔ تو اے دزی اے غلطی بوتا منی گوما۔ ایشی ءَ چی بعد پی ٹی سی ءِ ممبراں آ سامانانا وصول کو اور ایشی ءَ چی بعد باقی درسیں نشئی ما انچو لوٹائیں تا۔ یک برے آہانا ما سمجھارینت کہ اے اسکول ءَ ایشان درسیں گونڈو والگا وغیرہ وغیرہ۔ ما آہانا شری ءِ سرا سمجھارینت۔ سمجھارینگا چی بعد آہانا تنبیہ کو، اگر آئندہ اے وڑ بو گڑا شما وتی ذمہ دار وتے کجامی یا پولیس یا کجامی ادارہ یا گڑا ما شما شکایت کنا، پدا شما وتی ذمہ دار وت بے۔ نو پدا یکی اگر سوالی چیزی ہستے، آ گوشت کنا۔ یک استادے چہ اسکول ءَ غیر حاضر ایں، یک انچیں سنگینیں مسئلہ ئے، خاص کر اسکول ءَ گوں علاقہ ءِ حوالہ، انچو کہ میڈم اولی روچ ءَ کہ ٹریننگ دیگا، میڈم ءَ گوشتگا کہ یک اسکولے ءِ ناکامی ءِ سبب ءَ چہ علاقہ ءِ توکا خرابیں مردم پیداک بیتی، چیا کہ آئی ءَ را استیں وقت ءِ گوازینگ ءِ واستہ شریں جاگہ نہ رسیت تو استیں نشہ ءِ آماچ بی، نشہ ءِ آماچ بی استیں غلطی کار کنتے۔ تو ہمیں 16 سال مکمل بو کہ ما ہیڈ ماسٹر ہوں۔ ادے مردم انتہائی تعاونی اور کوآپریٹو مردم بوتا۔ و ایشاں آپرین اے دو سیلاب ءَ اسکول ءَ را گتا، اے اسکول سک کھنڈوں بوتا، بلے ادے ہمے مردمانی تعاونا اور کستیں گوں ایشانی مشاورتا ما ایشی را شریں طریقے ءَ چلائینتا۔ اور دومی پیرنٹانی، مردیں انچو انچی نہ بوتگاں، بلے مئے کرا ہر وڑیں جنجالے و مسئلہ کہ بوتا، مئے کرا جنین آدم ہر وقت آتکاں وتی چکانی جست پد کتا و چکانی حال گپتا۔ مسئلہ چکانی اگر جنجالے بوتا یا کہ کوتا و کمی گونڈوانی نیمگا بوتا یا کہ یعنی وردی و کتابی مسئلہ بوتا، تو آہانی گوں تعاون ہم کتا گوں اور مارا ہما کسیں چو نشاندہی کتا کہ مئے گونڈو چو کمزوریں گونڈو ایشانی چینا بکنے، اے اسکول نیاگاں گوں ایشانی اے مسئلہ و جنجال استاں، ما وتی تک وسا تکانی ما دو تعاون کتا، ما آنا آورتا، ما آنا گوشتا کہ اگہ اے وڑیں ہر وڑیں مسئلہ جنجالے لوگانی توکا بیتی، مارا بگوشے تاکہ ما سرپد بباں اور کسے ما آہاں حل کنگ ءِ کوشش بکناں۔